السلام عليڪم ورحمة الله وبرڪاته جي ته مان آهيان توهان جو محمد ادريس بنگوار جيڪو آهي ته ٽي اهم ٽاپڪ ۽ ٽي اهم سوالات سڀني دوستن جا آهن زار جي ڊرامي ۾ جيڪو آهي ته آهن سڀئي دوست مونکي اهي ٽي سوال پڇا ڪري رهيا آهن انهن کي مان اڄ ٻڌائيندم دوستو توهان ڏسي رهيا آهيو بنگوار ڊراما چينل جيڪڏهن توهان ائين سبسڪرائب نه ڪيو مهرباني ڪري بنگوار ڊراما چينل سبسڪرائب ڪندا پيارا دوستو پهريون سوال انهن سڀني دوستن جو اهو آهي ته جيڪو آهي ته لقمان ۽ ميران جيڪو آهي ته انهن جو ويڊيو جيڪو آهي رڪارڊ ڪيو آهي عباس جيڪو آهي ته ميران جو جيڪو آهي ته لقمان جي ڪلهي تي هوندو آهي اهو جيڪو آهي ته عباس هيڏانهن ويڊيو رڪارڊ ڪري ٿو ۽ اهو ويڊيو جيڪو آهي ته ربن وٽان ملندو ربن ڏي سينڊ ڪيو ويندو ڇا ربن جيڪو آهي شادي ڪونه ڪندو ميران سان جي پيارا دوستو اهو شادي ٿيندو مطلب اهو شادي ٿيندو اهو ڪيئن ٿيندو مطلب اهو جيڪو سڀ ڪجهه جيڪو آهي ته اهو ڪوڙ آهي مطلب اهڙي طرح فيصلو ڪندا يا ڪو به ڇا آهي ڪندا اهو مطلب ته چوندا هي سڀ ڪجهه مطلب ڪوڙ آهي ان کان بعد جيڪو آهي ته ٻيو سڀني دوستن جو اهو سوال آهي ته ڇا جيڪو آهي ته غلام پنهنجي ماء کي پاڻ ماريندو جي ها پر اڳتي توهان کي اهو به ڏسڻ وٽان ملندو جيڪو هن شادي روڪڻ لاء غلام پنهنجي ماء کي ماريندو ان کان بعد جيڪو آهي سڀني دوستن جو اهم سوال اهو آهي ته ڇا هالار خان ڊرامي ۾ جيڪو آهي ته هالار خان کي هاڻي زهر ڏئي ماريندو ۽ جيڪو آهي ته ڪلثوم ڀڄڻ ۾ ڪامياب ٿيندو جي پيارا دوستو ڪلثوم ڀڄڻ ۾ ڪامياب ٿي ويندو بهرحال جيڪو آهي ته جيڪو آهي ته ڪلثوم جيڪو آهي ته هالار خان کي ماريندو ڪونه مطلب ائين ڀڄڻ ۾ ڪامياب ٿي ويندو جيڪو آهي ته خيرو سان گڏ جيڪو آهي ته خيرو هن کي ڀڄائڻ ۾ ڪامياب ٿي ويندو خيرو هن کي وٺي ويندو گهر کان پر جيڪو آهي ته ان کان وڌيڪ ان کان بعد جيڪو آهي ته ڇا هالار خان جيڪو آهي ته اڳتي ڪجهه ڪونه ڪندو پهريون دوستو هالار خان جيڪو آهي ته پنهنجو بدلو ضرور وٺندو ڪمال خان کان به ۽ جيڪو آهي ته اوٺي وارن کان توهان کي اڳتي جيڪو آهي ته هاڻي تمام بهترين حصو ڏسڻ وٽان ملندو ان کان بعد جيڪو آهي ته اميد ته اميد آهي ته منهنجو ويڊيو توهان کي تمام بهترين لڳو آهي پر دوستو اسان هڪ فلم رڪارڊ ڪيو آهي جيڪو جنهن جو لنڪ مان ڊسڪرپشن ۾ ڏئي ڇڏيندم مهرباني ڪري جيڪو آهي ته اهو اسان جي ان فلم کي وڃي ڏسندا ۽ ڪميونٽي ٽيب تي به مان ڪجهه پوسٽ وغيره رکيا آهن اتي وڃي لائڪ به ڪندا اسان جي ڊرامي کي به جيڪو ته اسان فلم رڪارڊ ڪيو ان فلم کي به ضرور ڏسندا ان جو لنڪ جيڪو ته اسان هيٺ ڏئي ڇڏيندا آهيون لنڪ تي ڪلڪ ڪري اسان جي ڊرامي کي ضرور ڏسندا پيارا دوستو اميد آهي ته منهنجو ويڊيو هي تمام بهترين توهان کي لڳو آهي.